بسم اللہ الرحمن الرحیم. سنگت تک خاموشی چھے. خاموشی بس. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. ای لاپتہ ذاکر مجید نا لموٹ ذاکر جان 8 جون 2009 مستوں پڑنگا بادان لاپتہ کنگا پاکستان نا ادارہ غاک ذاکر جان لاپتہ کریر دا 15 سال اٹی کنیا آنندو نو بلو اذیت سے گدریں گی یہ نو دا مستوں نا شار اٹی بس نوٹ تو ذاکر نادر دا کنے آواز زیادہ زور مت سنو ننا دا راجی مجی اسی درد سے کن پشتمانے اسی غم سے کن پشتمانے ذاکر نہ لما اسی بیمار اسی تینا دردس اسی تینا غمس تینا کاٹھما تخانے او راجی مچینا شرکت کریں گے نن درو ننا رائی مس کافل نن بس سٹی سوار مسون دشتران اوائی فیر مسک نن کھڑکی نہ سائڈا تولو کسن نن تینا مونت شیف کرین کڑکیان خلص بس کنا راشد حسین نا لمنا کٹٹی تما شیشغا کلنا نا کٹٹی تمار دا بھی اسی عذیت اسی نن پا دب بھی اموڑی کلیم خوانان تینا امت تینا مضبوط کرین تینا اس لغاتے نن پارین نن تینا جاگا کانا سر مرین لیکن ننا پا دنا سنگتا خلنگار نن پا دب بھی تینا امت مضبوط کرین نن پدم بھی بسن تینا جاگا داڑی تو سن درنا تو سن نن پارین کے والدہ نن تینا کانا میں جاگا گوادر سر مرین تینا پر رمن نٹ تینا جلوسے دینا نن پر رمن نا جلسس کنگا تینون تینا لاپتہ افراد آتے کین ڈاکٹر مارنگ نا قائدہ تی کین نن تینا جلسہ کامیاب کین لیکن نن دا سندہ بھی نگا تینون روڈاک بندو کسک بندو نندا سنداڑی تو سنون تینا درد درنا جاری کرین دا کی درد ننا زیاٹے دا تکلیف ننا زیاٹے دا تکلیف ننا زیاٹے نن پانا دا اچھو تکلیف صفق نن درونا سے استونا سے تو سنون نن دا دے اچھو تکلیف سمجھے پنا نن دا تکلیف آتے انگدرین گانون نن داسا سلوک مست سلوک مسن داسا بھی اندو سلوک مرو ذاکر جان سے اندنو باز درد سی باز بلو باز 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 اذیت سی باز باز دا کنی ان گدریں گے یمر تین اور غن پشت مری و یمر رخ کنی و وقت وقت کنا سلوستان کا کی رائے را دی دیر کم پر ارخ بھی کم پر کنی تو بفق دا 15 سال ٹی دالم منا خنگ زیرنگا ارا ٹائم ادا اس تنگ نا زیرے اللہ پورا کرو یا پاکستان نا ادارہ کرو پاکستان پہ آئینہ آئینہ نن آئینو اسکان پاکستان نا آئینہ پرختنون پاکستان نا آئینہ پاکستان نا ادارہ کرغانو نن پورا من تینا احتجاج کرینون دا 15 سالانے ای ذاکر جان کے ہمیشہ پورا من احتجاج کرینون پورا من سلوک مسنوٹ دا سام بھی نن پورا من سلوکون ننا زی آن ظلم مسو کنے گٹی ہے او تینے تینا چند کنے گٹی ہے شکر ہے تمام دا پتا سیر ہے ہم کو آج مدید کو سنگتا دا لمغا بس سنو دا نم تنیت کننے گو 5 سال 6 سال 10 سال دا چنکو ہی تفس دا بلو داستانو دا سنگت تک پا دا نخص کرر دا تینا جاگا غطولر اور تسلی چی دا ہی تدبینر دا لما غاک نم تنیت کننگ کے بس سنو اور نم دا ہی تتے بیمبو وہ نم تن تینا قوم تنیت کننگ کے بس سنو دا سا
راشد حسین نم انت نوارے دا سو نم تنی تو گپ کے کہ راشد حسین دبئی نرفیر اوڑم پدو امر کراچی کوئٹہ اسلام آباد پورا بلوچستان چے امر تنا زندگی روڈ تے گدرے فینے دا سنو میں خواست کہ نم خاموشی چے ہونا ایت تے بمبو راشد حسین علمو 2018 راشد حسین دبئی عربی امارات میں آئی جیسی گرفتار کرے ششتو لاپتہ کر ششتو ہم پر آئی پاکستان حوالہ کر تو پاکستان نے مجھے ٹی وی چینل کنا ہمارے نشان تھے او کا پدایا کنا قوم کنا نہ چنا تے خبر ہی تیرا مار گن کرتا کوئی تو کراچی اسلام آباد را چکر اسلام آباد ٹی نا دس سو این خونا سال اینا اسلام آباد ٹی قائم خلقوں او ننا وہ حالت ہے انہوں خرار ہے کہ ننا زیانت حالت سینا تو ڈاکٹر مارن تو ننا میں بغدا نوار مسون سمی دین تو ننا اختا شکریہ ہے کہ ننا ننا حرامی جو مورت مسون ننا اختا پدرتے ہیں چھنا دے کے بس فریاد اس کریں عدالت آتے ہر دروازہ آتے ایڈ اس کا کہ بلوستان نا وزیر مسونی اسی بلوز مسونی کل را دروازہ ٹک ٹک کریں مری ایچو انسان عدالت آتے ہیں خلانو یہ بھلا بھلا وزیر آتے ہیں خلانو بس ہی تینا دیتے ہیں روڈ آتا جی اگی دران دا سادہ تو اسے اس سے بلوستان پاکستان بینگو نے کی جارہ راجی مچینا سے تیاری سے کرنی لگی تو کنا ہی تینا نواز ہے انان تے کرے مازے بے لوں کو چارے دیوت پیٹ کم آنی اسلام آبان تن کراچی آنے نکتے ہیں چاچا نا پوٹن سب تی کوئی ٹرم کاؤ تو صرف ہی دا پوٹن نا در ما بس ہوتے ہیں قومت و آوار تم ما بی بیمار سے ہوتا ہے ان تھالے تکی داڑے بس تو نندر ہو اسے ابس اسے پیشتنگا نا نوجوانا چھلا زندہ بس تن چار جاگا گا ابل نا مونٹی بھرلا کنٹی رہا سلیم پہ روکا رہنے روکا بولا رہا سے مشکل سے ہے لیسی مصیبت سے ہے رشتہ آنے کا بس کو واپس خل کو گاڑی نہ شیشہ دکھر رہا اور ہوای پیر پیر بولا رہا بس کو مستوں گے سر مستوں مستوں نہ ہوا پیشتاں گا نہ بخیر رہتا وہ خوشی اندھا نہ بخیر رہتا بس کو بزدل منافقہ شیطانہ دشمن نہ دردانہ چنا تے خلق پیر کرے نہ گاڑی تک ٹھہر تے خلق تو نہ مسنو تینا دا سرزمین مسنا سرزمین نہ مسنا تینا عوام نہ تینا بلوچ کو منا باز دا شکریہ کہنا نیاڑی نری نہ نے عزت تے سنو نہ خدمت کرے نو نہ نے درو مو جٹے تینا وراتی کرے نو نہ چان ہلگڑا نہ تے کرے نو داسن نے مولی ہنوئی اثر تو نہ کتے تو اسی نہ بس کرے ہر جگہ فون بھرے سنائی در تو سن خبر پر پائے نما مستو بڑی چار جگہ نما قصر بن دی تو نندا سانداری تورو کو نندرہ بلوچ کو مراڑی ارے نندرہ بلوچ کو میں عدیق کے رہا برے تور ننا درد پو مرگا درد بیر ننا آفو دا درد کر رست بلوچ کو منائے اگر ایسے راشد سنانے ایسے دل جان سنانے شکر پینرے تو دا اگڑا ہی پا وقت دا کھلی بلوچ کو منائے اسی ہمت سے آئین و کن تو مرک پھا گئی لو تمہیں تو آئین و بروچ کام گوڑا آنو تو بش مسیر آنو بش مرے تینا ملک و آزاد کی تینا ایلوم تی زندہ راتی آن آزاد کی تمام لا پتا اسیران کو راشد حسین بلوچ کو راشد حسین بلوچ کو ادا سا خواست کے وہ بے نظیرن کہ وہ برے اور نمتن ای تو گپ کے بے نظیر ظلم نمونا بشمت اورے ظلم نمونا بشمت اورے بسم اللہ الرحمن الرحیم ایک اللہ مست